منی نام ڈاکٹر جیئند بلوچ، من کنسلٹنٹ مائیکروبیالوجسٹ آں، پبلک ہیلتھ لیبارٹری کیچ، جو کہ کووڈ 19 و ٹی بی ءَ چلائینگ ءَ، چونکہ اے مئے فیلڈ ایں۔ او نو اے دراصل گلوبلی پوری ورلڈ وائڈ انو 18 سے 24 نومبر ءَ سیلیبریٹ کنگ بوگ ءَ ایں ورلڈ اینٹی مائیکروبیل ریزسٹنٹ اویئرنس ویک۔ آئی اے آگاہی مہم ایں کہ مئے کرا جو ہمے جراثیم یا مائیکروبز آں کہ نو آہاں مرچی باندا گوشگ بی کہ دوا کار نہ کنگا ایں، آ ریزسٹنٹ جوڑ بوتگا، آ چہ دواہاں زیادہ طاقتور جوڑ بوتگا۔ نو اے آگاہی مہم ءِ مین مقصد اش ایں کہ آ کجام ریزنز آں کہ آ اے دوا یا کہ اے جراثیم دواہاں چہ زیادہ طاقتور بوتگا کہ دوا نو ایشرا کار نہ کنگا نا، یا کہ تو مردمان ہمے آگاہی دیگ کہ آ کجام ریزنز یا کہ کجام مئے لائف پریکٹسز آں کہ آہاں آئی وجہ چہ اے ریزسٹنس جوڑ بوتا۔ او نو کمنگ یا کہ تو ہمے آگاہی دیگ کہ کجام وجہ ہاں و نیکسٹ مارا چے کنگی کہ اے ریزسٹنٹ، چلو کمپنیز نو وت حیران آں کہ بھئی ما چونیں دوا جوڑ بکناں نیکسٹ تاکہ استیں کہ آ دوبارہ افیکٹو بہ باں آن سچ مائیکرو آرگنزم لائک مئے کرا جو استاں کہ بیکٹیریا ہیں، وائرسز ہیں۔ نو اے گوشگ بی کہ 2050 تک انچیں سینیریو جوڑ بی، انچیں یک کنڈیشن بی کہ ہچ دوا جو استیں کہ اثر بوت نہ کن مائیکرو آرگنزمز آں، پرچا کہ انچو ریزسٹنٹ باں و کمپنیز بھی حیران باں کہ نو ایشانی اگینسٹ کجام کیمیکل ما یوز بکناں یا کجام ڈرگ یوز بکناں کہ آنا اثر بکنتے۔ نو اے دراصل یک آگاہی مہم ایں، اے ہر فرد ہر لوگ ءِ مسئلہ ایں کہ ما وسر وت دوا وراں یا وسر وت گونڈیں گونڈیں چیزاں ما ڈاکٹرانی کرا رواں یا ناسرپدیں ڈاکٹرانی کرا رواں کہ انچیں من گونڈو ءِ ڈاکٹرے ما رواں مزنیں مردمے علاج کنائیناں۔ اے مین چیز اش ایں گونڈیں ما وت رواں ڈائریکٹ میڈیکل اسٹوراں دوا زوراں، سیلف میڈیکیشن کناں۔ اے لہتے پریکٹسز آں کہ ایشانی وجہ یک دومی یک مستریں چیزے کہ یک ڈوز، منا یک بیماری، منا 500 ایم جی ضرورت ہے، من وریں 250، یا کہ منا دوائی ڈاکٹر داتا کہ جی 5 روچ بوری، من وریں 2 روچ۔ اے لہتے انچیں پریکٹسز نا مئے ڈیلی لائف ہر فرد زانتکار یا نازانتکار یا اے پریکٹسز کنگ ءَ، گڑا ہمیشی وجہ ہم ایک تمام جراثیم و مائیکروبز آ ریزسٹ بوگنا، طاقتور بوگنا روچ پہ روچ۔ نو اے آگاہی مہم ءِ مین مقصد اش ایں کہ ما مردمانا ہر فرد ءَ را، چونکہ ہاسپٹل ما ہمے واسطہ سلیکٹ کتا کہ ادا ہر وڑیں مردم کے مریض کے چہ پکچرے چاری، اٹے چاری، یک دومی ءَ را جست کن، ڈسکشن کن، ڈاکٹرے ءَ را رو جست کنتے۔ ٹھیک ہے، گڑا کم و باز یک آگاہی بی آہستہ آہستہ بی، اے نہیں کہ 24 تاریخ باندا ختم بی و مئے ذمہ داری ختم بی۔ ایشی گوما مارا مزید روگی، ایشی سرا کار کنگی، میڈیکل اسٹور والا اویئر کنگی، ڈاکٹر یک مریض چاری آ زاں کہ آئی را اینٹی بائیوٹک ضرورت نہیں، باید آئی را ما دنتے۔ اصل دومی مئے پیشنٹ آنی اے مسئلہ ما جلدی وش بوگے یک امچینے توکا بنا۔ ما ہمے واسطہ ڈائریکٹ گولی ما 2 روچ با وش نہ بوت، ما ڈائریکٹ وترا انجیکشن سرا کناں۔ گڑا اے ہمے پریکٹسز آں کہ مرچی ما اے حال سر بوتگ سر۔ نو ہمے شما بھی ایشرا دیما فارورڈ بکن ہمے میسج ءَ کہ مین چیزاں تھرو these pictures آنی گوما، وائسز آنی گوما، دگہ انچیں میسج آنی گوما یا کہ شما انچو نیٹ ءَ چہ چارے انچیں پکچرز کہ مطلب عوام ءَ را چہ زیادہ چہ زیادہ آگاہی بہ بی سر۔ Thank you G.